السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، ڈنڈ۔ ایں ویڈیو تے خبر سݨ شیئر کریندا واں، جیڑھے بھراویں کوں اڄݨ تک ٹکٹ کائنی ملی سعودی عرب کیتے۔ سعودی عرب کیتے فلائٹیں دا مکمل طور تے مسئلہ حل تھی ڳیا وے پاکستان دا، پی آئی اے دا۔ انہیں کوں اجازت مل ݙتی نے شیڈول دے مطابق، ہݨ اے فلائٹاں چلدیاں رہسن باقاعدہ۔ سواکوں ہر ایجنٹ نے، ایجنسی والے نے ٹکٹ مل ویسی۔ جیڑھا بھرا اپݨی بکنگ کرواوݨ چاہندے ٹکٹ دی، اوکوں آرام نال ٹکٹ مل ویسی۔ ٹکٹ the rate کائنی ݙسیا جو کتنے دی ملسی، لیکن ہر ایجنٹ نے انہیں آکھیا اساں مکمل طریقہ کار اے بحال کر ݙتا ہے۔ ٹریول ایجنٹ سواکوں ہݨ ٹکٹ ویچ سڳدے ون۔ کرونا کیتے جیڑھا ٹیسٹ کرویندے ہاوے، 72 گھنٹے جیندی میعاد ہوندی ہئی، اوندی شرط اڄݨ تک ہیوے پئی، باقی ٹکٹ سواکوں آرام ریت مل ویسی۔ باقی نویں ویزے آلیاں کیتے اڄݨ تک میݙے کولوں کوئی خبر کائنی، نہ کݙاہوں آئی ہے کوئی خبر جو اپݨے بھراویں کوں ݙساواں۔ ولا ولا بھرا پچھدے ون جو ساݙے نویں ویزے آلیاں دا کیا بݨسی۔ اڄݨ تک اوہا پراݨی خبر کھڑی ہے جیڑھی پہلے ویڈیو سواکوں میں ݙسا چکا واں۔ اوندے علاوہ کوئی خبر کائنی۔ جیندے ویزے پاکستان ایجنسیاں تے ڳئے پئن یا جیندے ویزے لڳے پئن پاسپورٹیں دے اتے، انہیں دی کوئی خبر کائنی آئی۔ جیویں کوئی ایں بارے خبر آسی، اپݨے بھراویں کوں ݙسیساں۔ نہ ہی انٹرنیشنل عمرہ اڄݨ بحال تھئے۔ داخلی عمرہ کھلیا پئے، او وی موبائل ایپلیکیشن دے ذریعے جیڑھے بندے رجسٹر تھیندن، صرف انہائیں کوں آوݨ ݙیندن، انہیں نے علاوہ کہیں کوں نہیں آوݨ ݙیندے۔ اے ہک ادھی خبر ہے جیڑھی اپݨے بھراویں نال شیئر کیتے می۔ ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراویں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراویں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔